السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی یک برے پدا ما بلوچی زبان ءِ نوکیں سوتانی سرا گپ جنیں۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو دو نوکیں سوتانی سرا ایں۔ بیائیں شمارا اے دوئیں نوکیں سوتانی سرا سرپدی دیں۔ امید کناں شما ویڈیو ءَ آخر تک چاریں و یک لائکی کنگا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، پہلا سوت سئے کسانیں گشندہ، بزاں کہ سئے نوک بہندیں گشندہ آں گشتگ، توفیق رحیم، نعیم بلوچ و فرید باقری آں، ندریں پہ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ نام ءَ۔ گلیں چاروکاں، اشی میوزک داتگ مجیب رحیم ءَ، بینجو سروز سرا کار کتگ استاد محمد خان بیزنجو ءَ، ردم سرا کار کتگ عارف حضور ءَ و ریکارڈسٹ مجیب رحیم و مکسنگ کتگ استاد عبدالحفیظ بلوچ ءَ۔ گلیں چاروکاں، اے سوت شمارا باقری.com یوٹیوب چینل ءَ دست کپی۔ مہروان چاروکاں، نوں بیا رویں دومی سوت ءِ نیمگا کہ آ بلوچی زبان ءِ نامداریں گشندہ شبیر باقری ئیگیں، بیائیں شمارا آئی سرا سرپدی دیں۔ مہروانیں چاروکاں، شبیر باقری ءِ یک نوکیں سوتے، بلوچستان ءَ نازیناں کاینت وشیں روچ پہ تو ماہ رنگ بلوچ۔ مہروان چاروکاں، اے سوت شبیر باقری ءِ جندے یوٹیوب چینل ءَ شمارا دست کپی۔ اشی سازندہ چو اے وڑا ہاں کہ گشندہ و شبیر باقری، پوئٹ بزاں کہ شاعر آصف قادر، کیبورڈ کمپوز کتگ سمیر رحیم ءَ، میوزک داتگ ایون جوشپ ءَ، سروز سرا کار کتگ کاؤنت بخش بگٹی ءَ، فلوٹ نال سرا کار کتگ بلال شفیق ءَ، مکسنگ کتگ ایون جوشپ ءَ، ووکل بوتگ اے سوت باقری اسٹوڈیو، ریکارڈنگ ظفر باقری ءَ کتگ۔ مہروان چاروکاں، ہمیش اتاں مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو، اگر دوست بو لائک بکنیں، چینل ءَ سبسکرائب بکنیں اور ویڈیو ہمے شیئر بکنیں۔ پرچا کہ مارا شما ہمے دابا سپورٹ کنیں، ما ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نوچ سرا ساحل و ساچان باتاں، اللہ میاریں۔